اسان کي مرڻ ته ياد ئي ڪونهي نه ته ڪو مرڻو به آ، خدا ڏي به هلڻو آ. سائين کڏهر ۾ به جڳهه آهي. سڪرنڊ به بابو هاڻي سودو ڪري آيو آ 22 لکين. نوابشاهه ۾ به هاڻي هڪڙي جڳهه ورتي اٿم سودو اٽڪيو پيو آ. هت جڳهه هت جڳهه اوڏ ايو جا. ڀٽائي ڇا ٿو چئي ڀٽائي ڀٽائي ٿو چئي اڏيندي اوڏن لڏڻ جي ڪانه ڪئي. الله لطيف آ لطيف آ چئي ٿو اڏڻ ياد آ لڏڻ ياد ئي ڪونهي. اوڏ ڏٺا اٿو نه ڪچا ڪوٽ ڪڍندا آهن. ڪوٽ جي دعوت ڏيو نه منڊي گڏهه ڪاهي ٺڪا اچي. سدائين پراوا ڪوٽ نڀاڳن پنهنجي ڪوٺي ڪانه. هي ڀٽائي ڇا ٿو چئي اڏيندي اوڏن لڏڻ جي ڪانه ڪئي اڙي موت مٿان تن اوچتو آئي. مسجد مسجد اسان کي مسجد کان 104 ڊگري بخار صبح جو کڏهر هلي ٿو کڏهر پڻ پوريل نه وڙهندا ڪيو تبليغ جماعت وارن سان اهي مسجد جي دعوت ڏيندا آهن. بسڪوٽ کارائيندا، چانهيون پياريندا، دعوت ڪي ڀائي مسجد ۾ چلي دين ڪي بات هو رهي هي. توهان بسڪوٽ به انهن جا کائيندا، چانهه تم چلو هم آتي هين. حرام جو 8 ڏينهن وري مسجد ۾ لڙي. نه وڙهندا ڪيو، اهي الله جا مهمان اٿو، ان جا اڪرام ڪيو، ان کي چانهيون پياريو، ان کان بسترا وٺو. تبليغ وارن جون دعائون رب ائين قبول ڪندو آهي جيئن بني اسرائيلن جي نبين جون دعائون. سيء ۾ ويچارا 4 مهينا 7 مهينا ٻچا ڇڏي گهر. تون ته سيء ۾ زال ڇڏ. چنبڙيو پيو آ جهڙو چيچڪ لڳو پيو آ. نه ڪيو شادين ۾ اجايا خرچ. خدا ڏنو اٿو رئيس بگي وانگر جلسا ڪرايو. ديڳيون لاهيو، عالم گهرايو، نه ڪيو شادين ۾ خرچ. ماين جي چوڻ تي خرچ ڪندا. شادي ٿيندي نه ڄٽ پڇندا، ڄڃ جون گاڏيون آيون آهن؟ ڪنوار وٺڻ ٿا وڃو يا پڙيء تي پيا وڃو؟ ڇوڪري آ هڪڙي ٽنگون ٻانهون ٻڌي هڻوس ڊگهي ۾. وري ڄٽ پڇندا، گهوٽ جي ڪار آئي آ؟ گهوٽ جي ڪار وري ايڏي سينگاري اٿئون، ڇو ڪار سان ٿو پرڻجي ڇا؟